भाई की मजलस है, एक कथा सुन लो और एक जुमला सच। मेरे चचा भी और मेरे उस्ताद भी जी इरशाद हुसैन जाफर साहब, अल्लाह उन्हें दर्जात बुलंद कर, मैं 5 साल दास तो ना मैंने मिंबर तक लग लिख के दिता वही पढ़। साढ़े भेरे ये दो हस्तियां पेश नमाज मोहम्मद असलम जाफरी साहब और मुक्तदी इरशाद हुसैन जाफरी। मैं आखसा मैं वड्डा शिया, तुस आखना मैं वड्डा शिया। साढ़े इलाके के शिया ने तस्लीम किया अगर अली दे शिया होवे तो इंज होवे जिवें ये दो किरदार नाल मनवाया है। किरदार किरदार नाल मनवाया इलाके ने शिया तस्लीम किया कि शिया इन होने चाहिए जिवें शाह जाफरी है या असल उन्हां दी जिहड़ी सब तो वड्डी सिफत आई अल्लाह उन्हां दे दर्जात बुलंद करे। शाह जाफरी साहब की सब तो वड्डी तारीफ उन्हां भूख बर्दाश्त की अली दे दुश्मन नूं कबूल नहीं। मिलके मिलके नारा हाय नारी लिखा अपना अकीदा नतीजा कसीदा। बिस्मिल्लाह माशाअल्लाह 9 मार्च में मैं मौला दे सलाम करके करबला चुना है। सारा काफिला जरा मेरा सारे हाल पता इंजे पे लगता करबला का मैं देश के रसूल के पुत्र नाल मैं जिस वक्त टाइम लगता है मैं दुआ कर मेरे जिंदगी का दिन को नहीं जिंदा मैं ज़ियारत कब्र हुसैन की दुआ लगा 23 मरतबा का दवार भैन का मेरा 23 मरतबा। लेकिन बद भी मेरी जिंदगी का कोई ऐसा दिन नहीं जो सुबह की नमाज के बाद मैं पहले दुआ मंगनी मौला ज़ियारत का ऑर्डर। मौला की ज़ियारत की दुआ मांग करो बाकी सारिया जरूरत शायद सारिया जरूरत सारिया मजबूरिया सारिया कमजोरिया शायद भाई अकीदे वाले बंदे बैठे हो सुन के मूड चो तो मैं बिल्कुल थोड़ा जहां थोड़ा। अच्छा इरशाद जाफरी साहब का एक कथा पढ़ने लगा है पढ़ी वो फरमाने या हुसैन तेरी मोहब्बत का कोई जवाब नहीं। या हुसैन तेरी मोहब्बत का कोई जवाब नहीं है जिसके दिल में तेरा गम उसे अजाब नहीं। थोड़ी जिंदगी या हुसैन तेरी मोहब्बत का कोई जवाब नहीं है जिसके दिल में तेरा गम उसे अजाब नहीं। किसी के रिज़्क पे तकला नहीं मुझे इरशाद क्यों तेरे गदा के मुकाबिल कोई नवाब नहीं। अख्तर दरे बतूल पे सुलगी थी एक आग अख्तर चन्यूटी की कबर पे थोड़ी मदद कर रहे हैं दो हिंदुआ में थोड़ा मैं थोड़े दिन
ਜਨਾਕਰੀ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਬਦਲ ਗਿਆ। ਕੀ ਸਮਝੇ ਜ਼ਿੰਦਗੀ ਤਵੇਂ ਕੋਈ ਨਹੀਂ। ਮੈਂ ਯੂਰਪ ਦੇ ਯਾਰਾਂ ਮੁਲਕਾਂ 'ਚ ਪੜ੍ਹੇ, ਬਰਤਾਨੀਆ 'ਚ ਪੜ੍ਹੇ, ਮੈਂ ਉੱਥੇ ਵੱਲ ਵੀ ਆ ਕੇ ਕੋਈ ਪੂਰੇ ਮੁਲਕ 'ਚ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਗਰੀਬ ਜ਼ਾਕਰ ਮੈਂ ਸੀ। ਜਦੋਂ ਮੈਂ ਜ਼ਾਕਰ ਬਣਿਆ ਸੀ, ਮੇਰਾ ਆਪਣਾ ਘਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਿਸੇ ਦੇ ਘਰ ਚੱਲ ਪਿਆ। ਜਿਹਦਾ ਬਹਿਣ ਤੇ ਬਿਰਾਵਾਂ ਤਰਸ ਕੀ ਚਾਹੀਦਾ ਸਾਹਿਬ। ਯਾਦ ਰੱਖੋ, ਦਰਬਾਰੇ ਬਤੂਲ 'ਚ ਕਦੀ ਵੱਡੀ ਗੱਲ ਨਹੀਂ। ਅਖਤਰ ਦਰੇ ਬਤੂਲ ਪੇ ਸੁਲਗੀ ਥੀ ਏਕ ਆਗ, ਸ਼ੋਲੇ ਜੋ ਬਚ ਗਏ ਥੇ ਖੈਮੇ ਜਲਾ। ਸ਼ੋਲੇ ਜੋ ਬਚ ਗਏ ਥੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ, ਮੈਂ ਹਰ ਵਾਸਤੇ ਜ਼ਰੂਰੀ ਚਾਹ ਕੇ ਗਰੀਬਾਂ ਦੇ ਬੱਚੇ ਹੀ ਵੱਡੇ ਲੱਗ, ਗਰੀਬਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਹੀ ਵੱਡੇ ਲੱਗ। ਬਸ ਇੰਤਜ਼ਾਰ ਮੈਂ ਕਰਾਂ ਬਗੈਰ ਤਸ਼ਰੀਫ ਦੀ, ਮਿਹਨਤ ਉੱਥੇ ਕਰੀਂਦੀ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ। ਸੁਣਨ ਦੇ ਮੂਡ 'ਚੋਂ ਦੋ ਬੈਂਡ ਸੁਣ, ਜਿਤਨੇ ਮੁਕਾਣੀ ਉਹ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰਾਂ। ਚੌਥੀ ਪੁਸ਼ਤ ਸ਼ਬੀਰ ਦੀ ਮਦਾਸ ਹਨ, ਪਿਓ ਦਾਦਾ ਪੜਦਾਦਾ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਚਾੜ। ਮੇਰੇ ਵਾਲਦ ਜ਼ਾਕਰ ਇਨਾਮ ਹੁਸੈਨ ਅੱਜ ਤੋਂ 40 ਸਾਲ ਪਹਿਲੇ ਬੰਦ ਪੜਦੇ ਹਨ। ਅਗਰ ਚੌਥੀ ਸਤਰ ਮੈਂ ਮਲੰਗ ਸਮਝਾ ਲਏ ਮਜਲਸ ਨੂੰ, ਆਪਣੇ ਘਰ 'ਚ ਵਾਸੋ ਇਹ ਸਤਰ ਯਾਦ ਕਰਕੇ ਦੀਆਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਬਹਾ ਕੇ ਸੁਣਾ ਸੁਣੇ ਸੀ, ਤੁਹਾਡੇ ਘਰ ਵਿੱਚ ਹੀ ਮਜਲਸ ਹੋ ਸਕਦਾ। ਵੇਖੋ, ਮੈਂ ਮੌਲਾ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਿਆ, ਮੈਂ ਇੱਕ ਮੁਹਰਮ ਪੜ੍ਹੇ ਰਸੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਘਰ ਬਣਾ, ਅਤੇ ਇੱਕੋ ਨਤੀਜਾ ਮਿਲਿਆ ਹੈ ਕਿ ਭਾਵੇਂ ਲੁੱਕ ਲੁੱਕ ਕੇ ਰੋਵੋ ਹੁਸੈਨ ਗੁਰੂ। ਜਿਤਨੇ ਮਕਾਣੀ ਹੋ ਰਸੂਲ ਰੁਕਦਾ ਉੱਥੋਂ ਉੱਠੇ ਨਸ਼ੋਲੇ।
ਇੱਕ ਬੰਦ ਬਾਈ ਤਮਾਹੀ ਦੀ ਔਰ ਸੁਣੋ ਤਾਂ ਇੱਕ ਵਹਿਣ ਹਾਜੀ ਸੈਯਦ ਅਲੀ ਰਜ਼ਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਸੈਯਦ ਉਹ ਮਦੀਨੇ ਗਏ ਹੋ ਬਸ ਇੱਕ ਸਤਾ ਸੀ ਮੇਰੇ ਵਾਲਦ ਸਾਹਿਬ ਇੱਕ ਬੰਦ ਪੜਦੇ ਹਨ ਉਹ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ ਜਿਹੜੇ ਨੀਤ ਕਿਹਾ ਉਹਨਾਂ ਦੀ ਕਲਾਮ ਉਹ ਪਰਮੰਦਿਆਂ ਜੈਂਦੀ ਇੱਕ ਜ਼ਰਬਤ ਦੀ ਕੀਮਤ ਵਿੱਚ ਸਕਲੈਨ ਦੀ ਬੰਦਗੀ ਤੁਲ ਗਈ ਔਲਾਦੂ ਦੀ ਵਿੱਚ ਜਗਲਾ ਦੇ ਕਿਉਂ ਬਾਜ ਕਸੂਰ ਦੇ ਰਲ ਗਏ ਸਾਡੀ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੇ ਕਿਉਂ ਬਾਜ ਕਸੂਰ ਦੇ ਰੁੜ ਗਏ ਅਗਲੀ ਗੱਲ ਬੜੀ ਔਖੀ ਕਿਉਂ ਬਾਜ ਕਸੂਰ ਦੇ ਰੁੜ ਗਏ ਚਾਲੀ ਤੁਲਬਾ ਇਰਾਨੀ ਔਰ ਪਾਕਿਸਤਾਨ ਉਹਨਾਂ ਮਜਲਿਸ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਉਹਨਾਂ ਫਾਰਸੀ ਦੇ ਅਸ਼ਾਰ ਪੜ੍ਹੇ ਕੋਹਰਾਮ ਮੱਚਿਆ ਬੀਬੀ ਦੇ ਹਰ ਤ੍ਰੀ ਚਾਲੀ ਤੁਲਬਾ ਨੇ ਸੀਨੇ ਦਾ ਮਾਤਮ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੂੰਹ ਦਾ ਮਾਤਮ ਮੈਂ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਨਮਾਜ਼ ਮੁਕਾਈ ਜਦੋਂ ਮਜਲਸ ਸ਼ਾਮਿਲ ਹੋਇਆ ਤੇ ਜਿਤਨੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਫਟ ਗਏ ਮੂੰਹ ਚ ਖੂਨ ਪਿਆ ਵਾ ਤ੍ਰੀ ਚਾਲੀ ਤੁਲਬਾ ਇੱਕੋ ਲਫ਼ਜ਼ ਪਿਆ ਦੇ ਹਾਏ ਯਾਰ ਹਾਏ ਜ਼ਹਰਾ ਕੋਈ ਦੁਨੀਆਂ ਦਾ ਬਦ ਨਸੀਬ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹਦੀ ਇਬਾਦਤ ਨਸੀਬ ਜਾਵੇਦ ਸ਼ਾਹ ਜੀ ਜਿਤਨੇ ਸਿੰਘ ਆਏ ਬੈਠੇ ਉੱਥੇ ਲਾਇਆ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਸਭ ਤੇ ਰੱਖਿਆ ਜਿਹੜੇ ਨੀਤ ਕਿਹਾ ਇਹਨਾਂ ਦੀ ਕਦਾ ਨਾ ਸੀ ਮੈਂ ਖੜਾ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਰੋਣ ਦਾ ਸ਼ੌਕ ਹੈ ਹੁਸੈਨ ਦੇ ਮਨ ਵਿੱਚ ਮੈਂ ਖੜਾ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿ ਬਲਾ ਮੈਂ ਪਾਕਿਸਤਾਨ ਤੋਂ ਆਇਆ ਅਤੇ ਆਇਆ ਰੋਣ ਤੁਸੀਂ ਆਲਮੇ ਦੀਨ ਹੋ ਤੁਸੀਂ ਫਾਰਸੀ ਦੇ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨ ਬੱਚੇ ਜ਼ਖਮ ਫਾਰਸੀ ਜ਼ਬਾਨ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਤਰਜਮਾ ਸੁਣਾਓ ਤਾਂ ਕਿ ਮੈਂ ਵੀ ਇਬਾਦਤ ਸ਼ਾਮਿਲ ਕਰਾਂ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦਿਨ ਨਾ ਪੁੱਛੀ ਨਾ ਪੁੱਛ ਮੈਂ ਆਖਿਆ ਤੁਹਾਨੂੰ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਦੀ ਇਸ ਰੁੜੀ ਹੋਈ ਭੈਣ ਦਾ ਵਾਸਤਾ ਮੈਂ ਤਰਜਮਾ ਜ਼ਰੂਰ ਸੁਣਾਓ ਮੈਂ ਸ਼ੌਕ ਹੈ ਹੁਸੈਨ ਦੇ ਕੰਮ ਚ ਰੋਣ ਦਾ ਕਿ ਫਾਰਸੀ ਦੇ ਸ਼ੇਰ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਲਓ ਵਜੇ ਨਾ ਮਾਤਮ ਕਰਨਾ ਹੈ ਮਹਿਸ਼ਰ ਤੱਕ ਮਹਿਸ਼ਰ 'ਚ ਮੁਲਾਕਾਤ ਹੋਣੀ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਨਾਲ ਮੈਂ ਵੀ ਹੋਣਾ ਤੂੰ ਸਮਝੋ ਤੁਸਾਂ ਇਹ ਗੱਲ ਜ਼ਰੂਰ ਕਰਨੀ ਸ਼ੇਖੁਪੁਰਾ ਲਿਓ ਜਾਫਰ ਤਿਆਰ ਹੋ ਜੁਮਲਾ ਪੜ ਅਲੀ ਆ ਗਏ ਮੌਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜੁਮਲਾ ਪੜ ਸਾਰੇ ਇਬਾਦਤ ਕਰੇ ਮੈਂ ਕਿਹਾ ਕਮਲਾ ਮੈਨੂੰ ਤਰਜਮਾ ਸੁਣਾਓ ਲੱਖਣ ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਦੀ ਭੈਣ ਦਾ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਵੱਡਾ ਵਾਸਤਾ ਦਿੱਤਾ ਹੀ ਨਹੀਂ ਪੂਰੀਆਂ ਸਤਰਾਂ ਦਾ ਤਰਜਮਾ ਨਹੀਂ ਇੱਕ ਸ਼ੇਰ ਦਾ ਤਰਜਮਾ ਮੈਂ ਸੁਣਾਉਣਾ ਸ਼ੇਖੁਪੁਰਾ ਲਿਓ ਮਹਿਸ਼ਰ ਤੱਕ ਨਾ ਪੁੱਛੀ ਮੈਂ ਕਹਿੰਦੀ ਫਰਮਾਓ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ
اس پہلی سطر دا ترجمہ جس دی وجہ تو اے بچے زخمی ہوئے انہاں ماتم کیتے. میں کہ جی ترجمہ کیا ہے؟ عالم دین نے فرمایا کہ جدا دی ولی اے محمد دے دربار چوں پھنڈکڑ تے آئے دھیاں تے پتراں تو سجا رخسار پچھلے سال میں 3 اگست نو مولا کی زیارت کی. میں شوق ہے جس ویلے وقت ملتا ہے مالک بلند میں لگا لگا مولا کی سب 3 اگست نو میں واپس آیا سرگودے کے علاقے سے 40 چک جگہ اتفاق میں 17 پڑی ساڈے علاقے کے مسائل خاصا کرن عالم دین آغا مدر سراج وہ میرے بعد آ کے بہ گئے انہیں کہ جعفر پہلے بندے بڑے اوکھے ہو کے مجھے بندے رو گل کھول میں کہیں میں اوکھی دا کرا میرا حوصلہ نہیں جعفر تو یار آج کی مجلس وہ چند دھیاں آئیں بیٹھی ہیں مدر شرازی صاحب نے فرمایا جنہوں نے میں ذاتی طور پہ جاننا جو وہ رشتہ داروں کی شادی بھی نہیں ہوئی پردہ اتنے ہونا سی آزادی کا میرے دل میں چنوائیاں بیٹھی تو رو آئی دس دم آیا تو پڑھ میں کہ شاہ جی فرماؤ آ مدر شاہ شرازی صاحب فرماؤں لگی جعفر تیار انہیں لوگوں دس پنجابی دھیان کے پترا تو سجا رخسار تعلق آیا سر سچیندی رانی آئی پتر چھوٹے بھیڑا میں رکھے ماں کا بدلا یا پتر لینا ماں کا بدلا یا پتر لینا یا بھیڑا لینا پترا منہ چمکیا بھی مدینے چ میرا لگتا کوئی نہیں قبر ایک واری نانے کی قبر سے ونجو کہ بندہ برداشت کرے میری چند گزارشات تھے نانے میں میری مدد کر تھوڑی جی میں تھوڑا جہ ہو رو لوا میں مطمئن ہو میں روما نہیں نہ میں مطمئن نہیں میں وہ مطلب سفڑی نہ بندے راہ پھر گیا لیکن میں بڑی گل کری ہوں مولا نے اندازہ سمجھ رہا ہے میں گڈی چی بہ کے رو گیا رومن اپنی یکوت زینب تے کوئی ایسا جڑا غم میں شبیر وچ نہیں روندا ہے آدمی پر انسان بھائی ایک سطر سن پئی لمان مار پتر بتول دے رسول دی قبر تے آئے بھائی دنیا دا کوئی بد نصیب بندہ جی دی عبادت ہو سی میں پڑھتا اپنی مرضی پوانی مان لگے واسطے رسول کی عظمت کا گل میری توجہ نہ چھوڑ پوانی مان لگے حسین برادا حق پھر میں دن تسا پوانی نہ بو تسی امیر لو میں مڈ لا تو کری میں پوانی بانا تسی نانے دی سنا حسین سنا دی بہ گئے رو کے حسین اندر بھائی تو علی دی پاگ دا مالک ہے جڑی گلا اما کی کہنا او نانے تو سن شیخ پورے والے او کدے ہی روسا تو سا محشر تک بس میں اگلی سب تک سن میں بڑا جبر کر کے پڑھدا ہوں جبر کر کے میں کول پڑھیا نہیں جا رہا ساڈی دل کر دے رون واسطے بھائی سن نانے تو سن
امام حسن اٹھے نانے دی قبر تے سجدہ رخسار کھڑے مدن دی آواز اک ترے مرتبہ فرمایا نانا نانا او نبیاں دا سر رکھ مجبور دھی دا پتر دس اماں تھوڑے سے کا مسائل ہے یہ غلط نگاہ تھوڑے دوری دے چھتیاں سے لے کے لا پیو اللہ تو شرم ہو جا لو جی میں سب پوری کرن لگا میری تھوڑی جی مدد کر نانا نانا او نبیاں دا سردار نانا مجبور سی دا پتر دسن آیا اللہ بیمار علی عمران اللہ اور بخت لا دے اچھا پتر ہے متول دی تھی اسا ہر واسطے دعا مانگا ہر جتنے میرے بچے ذاکر بیٹھے سارے نے لو جی میں سترہ کھڑ لگا تے عبادت رل کے کر لگی نانا مجبور تھی تو پتر دسن آئے اما بیمار شیخ اوپر والے کیڑا بڑا برداشت کرے سن نانے کی قبر نال لپٹ کے روکا تے نانا اے امیر اس امیر آر پیغام دیتا ہے میں غریب تن دسن آیا اما بیمار نہیں اما زخم نہیں نانا بیمار ہو رہے ہیں زخم ایک بیرا سجے ایک کھبے نانے دے سجے کھبے کھلو کے پیا تیس رجب اور ٹکر مالک شرف اور قدیمی امام بارگاہ میں مل سے ادا ہوگی جس میں قبلہ سے جائے گا بادشاہ ٹیپے بوٹے شاہ اور بھی علماء کرام کا فرمائیں گے سید رضا کریم جناب قبلہ سید علی رضا شاہ صاحب Mm-hmm.